اسلام عليڪم اڄ مان توهان جي لاء رليء جي پٽي جي هڪ سهڻي ڊزائن کڻي آئي آهيان جيڪا مان توهان کي سيکاريندم۔ آج مين رلي ڪي ليي ايڪ خوبصورت سا بارڊر بنا رهي هون جو مين آپ لوگون ڪي ساٿ شيئر ڪرونگي آپ ڪو سکائونگي جو بي ڪام ابي تڪ مين ني ڪيا هي وو آپ ڪي ساٿ شيئر ڪرتي رهي هون پيچ ورڪ ڪي بهت ساري وڊيوز هين اگر آپ ديکنا چاهين ميري رلي ڪي وڊيوز ميري پيچ ورڪ ڪي وڊيوز تو آپ پيچ ورڪ باء نسرين وفائي اگر آپ يوٽيوب پي لکين گي تو سڀ وڊيوز آپ ڪي سامني آ جائين گي ٺيڪ آ سو اسان شروع ڪيون ٿا هي هي بارڊر ٺاهڻ لاء هي پٽو ٺاهڻ جي لاء اسان کي اسڪوائر به کپندا ۽ ٽرائنگل به کپندا همين اسڪوائرس ڪي ڀي ضرورت پڙي گي اس مين ٽرائنگلس ڪي ڀي سب سي پهلي يي ديکين اسڪوائرس مين ني بهت ساري ڪاٽ ڪي رکي هوئي هين ان ڪا سائيز ڪيا هي سائيز تان هن جي ڏسو اسڪوائر جي 3.25 انچ ٺيڪ آ ۽ جيڪو هي اسان کي اسڪوائر سڄا رکڻا آهن ۽ هي ان پٽي جو هن بارڊر جو بيس ڪلر آ هن کي مان هٿ ۾ نٿي کڻان ڇو ته هي ڪٽيل آ اور جس مين سي هم ٽرائنگل بنائين گي اس ڪي آپ ديک لين سائز اس ڪا 3.5 انچ ٺيڪ هي يه 3.25 انچ ٿا اس ڪو ايز it is رکنا هي يه 3.5 انچ هي اس ڪو اس طرح سي هم فولڊ ڪر ڪي بيچ مين سي ڪاٽ لين گي اور يه ٽرائنگلز بنا لين گي هم تو يه بات مين پهلي بهت دفعا سکا چڪي هون اپني وڊيوز مين ڪه جب بي همين ٽرائنگل اور اسڪوائر ايڪ ساٿ جوڙني هون تو جو ٽرائنگل ڪا پيس هي وو همين ٿوڙا سا بڙا لينا پڙي گا جيسي مين ني آپ ڪو بتايا يه 3.25 انچ هي يه 3.5 انچ ٺيڪ آ جڏهن به چورس ۽ ٽرڪنڊيون ٽڪريون اسان کي ڳنڍڻيون هجن پاڻ ۾ ته اسان کي هميشه جيڪو پيس ٽرڪنڊن جي لاء کڻڻو آ اهو ٿورو وڏو کڻڻو آ يه ديکي ٺيڪ هي يه ديکي يه جو مين ني ڪوارٽر انچ بڙهايا هوا هي تو يه اس طرح هونا چاهيي هميشه ائين هجي ته جيڪو پيس اسان کي فل اسڪوائر رکڻو آ اهو ته ننڍي سائيز هجي ٿورو چوٿائي انچ ۽ جنهن پيس کي اسان کي ٽرائنگل ڪٽڻو آ اهو هن کان چوٿائي انچ وڏو هجي. سو هاڻي هي اسان ٽرائنگلز ڪٽياسي ۽ اسان اسڪوائرز به ڪٽياسي ڊفرنٽ ڪلرز ۾ اسان کي اسڪوائرز کپن ۽ هي بيس جو ڪلر آ ته هن ۾ سيم ڪلر ۾ اسان کي الاهي سارا ٽرائنگلز کپن. هاڻي هن جي اسان سلائي ڪيئن ڪنداسي آپ يي ديک لين اس ڪو هم جوڙين گي ڪس طرح اس طرح تاڪه اس ڪي شڪل آپ ديک لين ڪيسي لگ رهي هي اب جب هم اس ڪو سي لين گي تو جب هم اسي بند ڪرين تو يي ايسي آني چاهيي. ٺيڪ آ جڏهن اسان هن کي فولڊ ڪيون ته هي هڪڙو اسڪوائر ٻئي جي مٿان اچي وڃي کوليون ته هن جي جيڪا صورت شڪل آهي اها هيئن هجي. هاڻي هي ڳنڍڻ کان پوء مان توهان سان شيئر ٿي ڪيان. هي ڏسو هي پيس مون ڳنڍي ورتو آ اس ڪو مين ني جوڙ ليا هي اب هم اس ڪو بند ڪرتي هين تو يي ايسي اس ڪي اوپر اسڪوائر بن جائي گا تو ساري پيسز همين اس طرح جوڙ ڪي رکني سڀني رنگن جا ٽرڪنڊا ۽ اسڪوائر اسان اهڙي طرح پاڻ ۾ ڳنڍينداسين يي ديکين يي ميري پاس بلو هي فيروزي يي ٿوڙا ڊارڪ بلو آپ ديکتي جائين گي سب ڪو مين ني اسي طرح سي جوڙا هوا هي پنڪ هي ٺيڪ آ سو ائين اهڙي طرح سان هي سڄا اسان اسڪوائر ۽ ٽرائنگلز ائين ئي ڳنڍينداسين ٺيڪ هي اب يي ان ڪو همين آپس ۾ ڪيسي جوڙنا هي تاڪه هم ايڪ لمبا سا پتلا خوبصورت سا بارڊر بنا لين اس طرح سي تو جڙ گئي اب هم ان ڪو اس طرح جوڙين گي آپ ديکتي جائيي گا يي اس ايسي رکين ايسي جوڙين گي ٺيڪ آ هي ٽرائنگل اسڪوائر سان ڳنڍبو هي ٽرائنگل هن اسڪوائر سان ڳنڍبو ٺيڪ هي يي آپ ديک لين هم همين اس طرح جوڙنا هي ڪي يي تڪونا اس چورس ڪي ساٿ جڙي گا اور يي تڪونا اس چورس ڪي ساٿ جڙي گا يون اور خيال ڪيا رکنا هي ڪي يي جوڙ جو هي وو جوڙ ڪي سامني آنا چاهيي ٺيڪ آ هي ڳنڍ هڪ ٻئي جي آمهون سامهون هجن ته جيئن اسان جي ڪنڊ سٺي ٺهي. ته هن جو ٽرڪنڊو هن اسڪوائر سان ڳنڍبو ۽ هن جو ٽرڪنڊو هن جي اسڪوائر سان ڳنڍبو ته هي ڳنڍي ڪري مان توهان سان شيئر ٿي ڪيان. هي ڏسو هي ٻه پاڻ ۾ ڳنڍجي ويا. يي جو مين ني ڪها ٿا ڪي جوڙ جو هي وو جوڙ ڪي بلڪل سامني آني چاهيي تو اس ڪا يي رزلٽ هي يي پرفيڪٽ آپ ڪي چارون ڪارنر بني گي. هي ڳنڍ جڏهن اسان ڳنڍ جي بلڪل پراپر سامهون رکنداسين ته هي پرفيڪٽ ڪنڊ ٺهندي ته توهان ڏسو هي هيترو وڌي چڪو آ هاڻي هي ويڪر آ هن جي يي اس بارڊر ڪي هوگي چوڙائي اس ڪو هم لمبا ڪرتي جائين گي ڪيسي ايسي اب هم ڦر يي پيس اس ڪي ساٿ جوڙين گي ٺيڪ آ هي وارو هاڻي ٻيو پيس کڻون ٿا ٻيو ڪلر کڻون ٿا اسان هن سان ڳنڍينداسي اهو ائين ڳنڍينداسي ته هي ٽرائنگل هن اسڪوائر تي اچي ۽ هي اسڪوائر هن ٽرائنگل تي اچي ائين ڪري اسان هن کي ڳنڍينداسي ٺيڪ هي اس ڪو جوڙ ليا فرض ڪرين جوڙ ليا اس ڪي بعد دوسرا ڪلر۔ ऐसे ही। उसके बाद एक और कलर, मिसाल के तौर पे कुछ भी हम रख लेते ये, ठीकु आहे। हितां ॾिसो, हे तव्हांखे नज़र अचे थो। कंटिन्यू असां इहो ॻंढींदा वेंदासीं। जीअं ही ॿ पीसिस असां पाण में ॻंढिया आहिनि, ईअं हे सभु वन बाय वन असां ॻंढींदासीं ऐं इहो ख़्यालु रखंदासीं त हिकु जहिड़ो कलर या हिकु जहिड़ो प्रिंट हिक ॿिए जे भरिसां न अचे। कोशिश करें, ख्याल रखें कि एक जैसा कलर और एक जैसा प्रिंट जो है वो आपस में न जुड़े। तो ये इसी तरह से जोड़ते जाएंगे। अब इन सबको जोड़ने के बाद फिर मैं आपके साथ शेयर करती हूँ। ही ॾिसो, ही सुहिणो बॉर्डर तैयार है। ये खूबसूरत सा बॉर्डर रेडी है। कुछ पीसेस मैंने आपके सामने जोड़े हैं ताकि आप उसको देख सकें। अच्छा, दूसरी बात ये कि इसको हम स्टार्ट कहाँ से करेंगे जब रिली में लगाएंगे? तो ये तो इस तरफ से भी ऐसे ही है, ये इसकी शेप है और दूसरी तरफ भी यही शेप है। इसके लिए हमें ये करना है। सो मां इहो ॾेखारियां थी तव्हांखे त ॻंढण खां पोइ हिन जी हीअ शिकिल आहे ऐं असां जॾहिं हिनखे रिलीअ खे हणणु शुरू कंदासीं त कीअं हणंदासीं, छो त हीअ त कंप्लीट कोन्हे, कुंडाइतो आहे। हिन पासे ॾांहुं बि सेम कुंडाइतो आहे। त इन जा ॿ तरीक़ा आहिनि। इसको लगाने के दो तरीके हैं कि जो एक तो ये कि जो आपका फर्स्ट वाला स्क्वायर है इसको आप काट के करेंगे ट्रायंगल, ठीक है। ये सिधो थी वियो, आराम सां तव्हां हितां खां पंहिंजी रिलीअ सां अटैच करे सघो था। दूसरा ये कि ये जब मोड़ लेंगे आप ट्रायंगल तो आप आराम से अपनी रली के साथ इसको अटैच कर सकते हैं, लेकिन इस चीज़ को खींचेंगे नहीं ज़्यादा क्योंकि ये आड़ा है यहाँ से कपड़ा, तो वो बिल्कुल फ्रिल बन जाएगी, वो बिल्कुल गलत हो जाएगा। इसको लूज़ छोड़ के फिर आपको रली के साथ अटैच करना है, ठीक है। सो पटो हणो अगरि कॾहिं बि त उनखे छिकियो न, उनखे लूज़ छॾियो, न त झालर ठही पवंदी, पटो न लॻंदो। एक तो ये तरीका है कि जो फर्स्ट आपका स्क्वायर पीस है उसको ट्रायंगल कर लें। दूसरा ये तरीका है कि ये इस तरह इसकी शक्ल होगी तो आप एक पीस सिलाई कर लें यूं, और फिर ये जो ट्रायंगल्स हैं इनको काट दें ताकि आपका स्क्वायर जो है वो पूरा रहे, ठीक है। एक ये ट्रायंगल था बढ़ा हुआ, ये दूसरा लगाया वो भी बढ़ा हुआ था, तो इन दोनों को हमने सीधा करके काट लिया तो ये सीधा बन गया, आपका स्क्वायर भी कंप्लीट है। और इस तरह से आपका ये एक जो है स्टार्टिंग भी हो गई कि यहाँ से आप इसको रिली के साथ जोड़ सकते, ठीक है। इहो तरीक़ो आहे हिनखे रिलीअ सां हणण जो। त या त हिनखे स्क्वायर खे कटियो या हिननि ॿिनि ट्रायंगल्स खे कटी सिधो कयो, ठीक है। तो अभी तो इसको मैं क्लोज़ नहीं कर रही हूँ क्योंकि ये मुझे आगे बहुत सारा बनाना है इसको, ठीक है। जब ये बन जाए तो इसको लगाएंगे, तो लगाने के बाद ये किस तरह दिखेगा। मैं अपनी एक रिली पे लगा चुकी हूँ। ये ॾिसो मां पंहिंजी हिकिड़ी रिलीअ ते इहो पटो हणी चुकी आहियां, ये देखिए ये मैं लगा चुकी हूँ, ठीक है। आप ये देखें, जब भी इस तरह पैचवर्क का कोई बॉर्डर आप लगाएं तो उसके दोनों साइड पे प्लेन कपड़े की पट्टी होनी चाहिए, इस तरफ भी इस तरफ भी। तो यानी इस पैचवर्क के साथ पैचवर्क का बॉर्डर नहीं मिलाना चाहिए, ठीक आहे। सो जॾहिं बि अहिड़ो असां वढ जो पटो, कटिंग्स जो पटो, पैचवर्क जो पटो ठाहियूं त उन सां गॾु असांखे ॿिन्ही पासनि ॾांहुं सिंपल कपिड़ो, भले प्लेन हुजे या प्रिंटेड हुजे, असांखे उन जा ॿ पटा साइड खां ॾियणा पवंदा। त हिन असां पैचवर्क सां पैचवर्क जो न हणंदासीं गॾु, उनजे असांखे विच में प्लेन पट्टियूं ॿिन्ही पासनि खां ॾियणियूं पवंदियूं। ये देखिए ये एक तरफ से कंटिन्यू है ये बॉर्डर। कैसा लग रहा है आप मुझे ज़रूर बताइएगा। अगर ये आइडिया मेरा आपको अच्छा लगा हो तो आप ज़रूर मेरी वीडियो को शेयर करें, लाइक करें, कमेंट करें, मेरे चैनल को सब्सक्राइब करें ताकि फ्यूचर में भी अगर मैं कुछ इस तरह का शेयर करूं तो आप उसको देख सकें। सो ही असांजी सिंध जो हुनर आहे, असांजी सकाफ़त आहे, असांजो ही जेको आहे कल्चरल हिकिड़ो विरसो आहे जंहिंखे विसारणु न घुरिजे। हिनखे ठाहियो, इंजॉय कयो। मां हमेशह चवंदी आहियां टाइम जो सही इस्तेमालु कयो, पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, ख़ुशि हुजो, आबाद हुजो। वरी कंहिं कम जी वीडियो सां मिलंदासीं, तेसि ताईं अलाह।